सब्सक्राइब कीजिए और घंटी का बटन दबा दीजिए ताकि हमारे आने वाले तमाम वीडियोस आपको बरवक्त मिल सके। मिनावालो बदकुल फाल्कन तासु गट आओ दिबिटंग फेस लाय करला और जिस तरह ज्यादा बदकुल फाल्कन ओपनर जो है आउट अवर नहीं और जो
सिर्फ द्री स्कोर दे और द्री वाला वाइट सी भी दी और बैट पर यो स्कोर हमने दे थे बॉलर नेम दे उमर ओवर सू सू दी जी ओवर 20 दी 20 ओवर दी यो बतकुल टीम दे बल पंचकुल लाइन द अजमेरी टीम दे विदा द अरे वाला बंद कहे जी अरे वाला खोला क्या रे खिदमत के दा कुमचे घट घट हुआ खदी कबल या गल कट गई खैर दस मानी बावाज लग बदल गए हो लग बर्दाश्त हुआ सॉरी विकेट से हम आउट शो बस लेफ्ट के कैच हुसैन अली चले आउट शो स्कोर सिर्फ द्री स्कोर दे और दो विकेट आउट शले फर्स्ट ओवर जारी दे डबल द बतकुल्ला फाल्कन्स टीम बैट्समैन हुसैन अली चले हम आउट शो बैटिंग नॉन स्ट्राइक बने चले इशरत हुसैन वलाड़ दे कम चले बलराम स्टार दे और बल साइड ता चले दो नारायण चले अवलनी अवलनी ओवर की आउट चले जी मीना वालों दे वक्त फर्स्ट ओवर चले जारी दे और फर्स्ट ओवर शो फर्स्ट ओवर हो शो नो फर्स्ट ओवर द अवलनी ओवर पर अख्ताम बने द्रे स्कोर दे और दो विकेट चले गए पंगुल पंगुल फाल्कन चले गए आउट लगे बतकुल हाँ सॉरी पंचगुल ना बतकुल बतकुल फाल्कन चले गए दो खिलाड़ा ना आउट लगे और यो ओवर हो शो द्रे स्कोर दे
دی وخت کې په سټرایک باندې چې د بدرام سټار په څیر حسین چې هغه ولاړ دی او د ګرین اوور اولنی بال سامنے وټی په اولنی اوور کې شوت لا بالکل موقع نه درغلی او هغه نان سټرایک باندې چې ولاړ دی وبی خان دشانی ہلو جی ہلو ہلو بھائی سلام کہو ہے نہ خبر ہے بھائی جو نیکی پہ گٹ ہے افتخار د مختی وي مته دغه لاړ شو نه سره ملا شو دا سره مې سره ملاو شي نه دي اټور خطه جیب نه کومه مته ملاو شي دغه خبر وکړ دغه میډیا کې سي وي دغه یو ځای روان دی نواب خان وعلیکم السلام نواب خان سنگھ الخ برابر ہے نواب ارورا دا ویڈیو مختص شیئر کرے دے وقت دا سو دے بدکل فالکن او دے پنجکل لائن کم میچ جاری دے دا کتیش ہے دے وقت چار رنزی دویم اوور جاری دے او دو کلانیاں دے بدکل فالکن آؤٹ شی دی شیراز احمد شیرازی دے وقت دا انٹرنیشنل اسلامک یونیورسٹی اسلام آباد نا لائیو ہوئی شیراز رو رسم نے چل رہے شیراز دا ویڈیو وقت شیئر کا او نور مرکز تو رحم دگا کا او سے کمنٹس او سے دگا رکھا ہے نو منگ تا پدائی مند کول شی طاہر شیرازی ولی خان دیشانی دیشان میچ کر رہے جی دیشان میچ با عبداللہ تاج سے بخیر خیریت تے اخبل ویرو رسنگ لکھے اظہر خان سلام وعلیکم السلام اظہر صاحب برابر ہے منصور خان منظر دے وقت السلام علیکم وعلیکم السلام منصور رو سنگھ لکھے برابر ہے عبداللہ تاج ڈیر ہے میرا من ہے جی من نا گوہر پوڑا امپائر ابرار دے بالکل جی امپائر چلے گا ابرار دے ابر کارنا افتخار دے دیو وقت رن پتنے لگی چی رن سوک لکی زما بخیال مجرب خان دے او دا سو پا مخامخ کتے شے ڈی جی سسٹم کم چی ساؤنڈ دے دی دا غیر کمیٹر دا پارا دا سویر کم چی ارگنائز چیف ارگنائزر دے دے برگرام سوپر لیگ اگر دیا دے مصروف دے اگر سیٹ کئی مخامخ تا سخکاری جانیٹر ہمو پروت دے تحسین اللہ وعلیکم السلام رو رسنگ اللہ خیر برابر ہے محمد سلیم دشانی منگ سر دی وقت ان لائن دے خان نصیر اللہ محمد اجمل وعلیکم السلام جی وعلیکم السلام سنگ اللہ خیر برابر ہے عدنان شمس سکور چار رنز جی دو کلاڑیان دی بدکول فالکن آؤٹ تھی او دا دویم اوور جاری دے شاد محمد حمدل دی وقت دا اسلام آباد پشاور لائیو میچ دی عزیز خان امیر صبح ویل غواڑے دا میچ نا بابو خان رو السلام علیکم سنگھ لکھے برابر ہے دا ویڈیو مخ دا شیئر کا بابو خان دا پسکرین مانی دا سکتے شاید پنجگل لائن مین باولر فیاض دی وقت کے زبیر کل منگ سرا دا کمرے پخوا کے والار لے عطا الرحمن دشانی ڈیر خا میرا من نہ جی میس یو آسان کیش دی نظیر نہ میس موقع سکور آٹھ
دا دویم اور جاری دی 8 رنز دی او دو لوباڑی سی وی دی د پکتیا ولایت نه لګی کاوری زمانه نه جی عدنان شمسی وا وکړي دوړه عمر چا پروگرام غسی دی خپل اولنی اور کې غسی دی 4 رنز اور کړیو او دو وکټه منصورا دیو کے کتا دے اسلام آباد نے نو دا ویڈو مخت شیر کا خان عمران خان ابراہیم پریشان ناٹ آؤٹ اجی سے بال بال بچ اجی سے عشرت عرف اجی صاحب رن آؤٹ کے دو چانس ہو بار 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 بچ اجی صاحب دیو کے دا ویڈیو تصدا خلا دی بڑگرام نہ او دو وائس او بڑگرام نہ براہ راست گور ہے تصدا خاص مینا والو جدا مخت شیر کے نور مرگور سرا نور مینا والو سرا شیر کے جدا گوری او دی بڑگرام سپر لیگ کمان دا غچی دا خلا چی دا دا پورا ملک پورا بلکی دنیا منتی خورشی امجد سواتی السلام علیکم وعلیکم السلام سنگھ اللہ برابر ہے ایم سلیم دشانی آٹو یار جواد فواد ارغشا وسلام علیکم السلام کلیئر آؤٹ ہو 100% عزیز خان اور داغو امپائر ہوں لاڑ لے داغا مو لاڑ لے اندازہ پتہ لگی کہ مقاخوا کی احمد خان تورخیل سعودی نے آن لائن دے فیاض کم چی پنجگول لائن مین ریڈ کی ہر ڈیچ ورتا ہوئی آگادی سر بالکل دا کیمرے مقامک تھے جی اس کا میٹری پتا کلیئر کتیش ہے اور دیش ہے میچ تا کلیئر کتیش ہے اور ڈیز اور پورے بال عمر عبداللہ سے بہت آؤٹ ہوا امپائر آتا ولاڈ لے امپائر تا اندازہ لگی نو اگر دی من نے ڈیسیجن ہو امپائر ور کی بسم اللہ الرحمن الرحیم پنچ بال اور بطول کے درمیان آج کا یہ جیدہ یو مینوال جواد فواد ارغشوڑی او اس فیاض تا زما سلامونه وای ساجد خان سر وعلیکم السلام جی وعلیکم السلام ابراہیم خان اجی آؤٹ تا آصف خان سے حساب دے جی تقریباً 9-10 رنز اور دو وکٹ آؤٹ شیری ساجد سید قیوم شاہ سلام وعلیکم السلام احمد خان تورخیل بسم اللہ الرحمن الرحیم تورخیل نا ایک مرتبہ پھر کالج تریوال سوئی جار عابد سہیل خوش آمدید کے تک چوتھا میچ جو کہ بدکول فالکن ہوسٹیز ہے مینوالو دا ویڈیو ما ته هم شیر کای نور مرګو سره شیر کای چې نور مرګری زمون هم وګوري کم چې له هواد نه بار دی ډیرو سلامونه راځي بار مینوالو مشکل ثابت وایا پر ایشو تسین کې یو ته بولر چې هغه د عمر کوم چې په اولنی ور کې دوه وکټ یې غستې او څلور رنز ور کړیو دا هغه بولر دی بولر
आशीम और नसरुल्ला का नुकसान उठाना पड़ा यहाँ पर बत्तूल। इसका तीसरा कैप्टन कोटे का तीसरा बयास भाई दे मिनवर तो बल्लेग लासू वही दादे मिनवर तो सलाम ना वाली जी दे रहा मैंने दाऊ जी फयाज उमर दौड़ते हुए पार तिहार को क्रॉस किया गेंद को बहुत अच्छी गेंद एलबीडब्ल्यू को अपील करते हुए यहाँ पर तमाम जी वो आशम आउट थे और डबल प्लेयर बोल सको जो आशम बल नसीर नसीर और आशम द्वारा आउट दी जी दी वक्त बकरीज मानते फैजुर रहमान और शरत कम से बदकुल फाल्कन कैप्टन दे आगा दी वक्त बकरीज मानते मौजूद भी साजिद से वो नसीर आउट थे और बल चे दे आशम आउट थे اسمت خان سلام کوم وعلیکم سلام رو رسنگ اللہ خیر برابر اظہر خان دیشان میچ کرا دے دیشان میچ کو زما با خیال سبا کی دی سبا دے سبا کی دی دیشان میچ دی جی تا سودا چلو گئے چے خولا دے بڑرام کرکٹ ایسوسیشن او وائس اف بڑرام باغے مندے شیڈول مکمل پروت تے اگاو گو رہے اپنے کوڈے کا دوسرا اور کرنے کے لیے آئے ہیں پر ماجی بن کا سامنا کریں گے ٹیم کے کیپٹن ایشو گزبانڈے میچ کو پرون شیو اور پرون نے ڈیر سنسنی خیز میچ شیو اور پرون گزبانڈے گھٹن لے میچا دے وقت اشرت بیٹسمین دے عزیزہ موسم کو خراب تھے موسم دا سکتے شہدہ بارا آسمانا اداد موسم حالات تھے وریز دا ماجد کا سامنا کر رہے ہیں ٹیم کے کیپٹن اشرت حسین جو کہ اوپننگ پوزیشن پر آئے تھے بلے بازی کرنے کے لیے اور ابھی تک وہ اپنے ٹیم کو نو نوی سے بھی بول رہے اندازہ ہونے لگی وہ زمان غل دگا بچپن ساٹھ پوری تھا ساٹھ میٹر پوری بھائی دونے شروع کیا تیز ہوئی اب پار ادار حق کا کراس کیا گیم کی اس کے لیے کہہ گیا وہاں پر چار ہٹ کرے ہٹ کو کھڑے ہوئے تھے اور گیم اشرت مسلسل دوے مچ چکا چار رنز کے اضافے کے ساتھ سکور بڑھتا ہوا بارا بیک ٹو بیک بڑھری اشرت حسین کے بلے سے محمد ریاض زبردست مہربانی ریاض سے وہ دا ویڈیو مختا شیئر کریں نور بار گروہ سرا اشرت حسین اور بیک ٹو بیک بڑھری حاصل کیا انہوں نے ماجد کے خلاف سکور بڑھتا ہوا بارا دو وکٹوں کے نقصان پر آشم اور نصر اللہ آؤٹ ہو کر آشم او نصر اللہ آؤٹ شیری جی نصر اللہ او آشم سامنا کریں گے ماجد کا دوڑنا شروع کیا تیز ہوئے امپائر ابرار کو کراس کیا گیند کی اچھی گیند اس گیند کو دکھائی انداز سے کھیلنے پر مجبور کیا اشرت حسین کو ماجد نے وعلیکم سلام دیو مرگر امان سلام دیکوارٹ نا اللہ اندے نصیر احمد سلام ٹول مرگر دا بلکل وعلیکم سلام سنگل نے نصیر سے خیب رابر ہے فیروز خان اسلام علیکم زر نبی سعودی ساحل خان سلام علیکم سلام سنگل لیجی برابر ساحل سے تیسرا میچ ہے یہاں پر پنگور لائن کا جبکہ دوسرا ہی میچ کھیل رہا ہے یہاں پر بدکول فالکن کی ٹیم جس نے شکست دی تھی پہلے میچ میں کچھ بات یونائیٹڈ ساحل ویری گڈ مہربانی ساحل سے ادریس آشم علی اور اشرت حسین نے اور 171 رنز کا ٹارگٹ حاصل کیا تھا انہوں نے کچھ بات یونائیٹڈ کے خلاف ماجد پھر ترتیب دینے میں مصروف گیند کریں گے اشرت حسین کو دوڑنا شروع
عابد خان علی سلام و علیکم سلام چیرانس خوبصورت شد دادا اس گتی شی جی دی شیخ یو شیخین پسر باندھ کے نو لگے دا ڈری خصہ شاٹ دے شرط دے بیٹا جی فیاض لبال لنے دے رغلے ہوسی بدی وقت کے اس وقت کی وکٹ حاصل کرنی ہوگی کیونکہ خطرناک بلے باز عشرت جو کہ اس وقت کریز پر موجود سامنا کرے گا ماجد کا ماجد نے دوڑنا شروع کیا تیز ہوئے جارن محمد اسلام سے باہر نک بال کی صورت میں چار رنز ملے یہاں پر عشرت کو اس طور تیزی سے بڑھتا ہوا 28 انیس کا چوتھا اوور جاری 28 رنز دی دو کھلاڑیان آؤٹ دی او سلورم اور جاری دے نشانہ بر عمر کا نشانہ بر اور اس کے ساتھ آشم علی وہ بھی عمر کے پہلے ہی اوور میں دونوں وقت گری کے بعد اچھا کم بیک کیا ہے فالکن کے فالکن کی ٹیم نے خاص طور پر ان کے کیپٹن عشرت حسین جو کہ ابھی تک یک تنہا مرد مجاہد کی طرح لڑتے ہوئے ماجد کے سامنے سامنا کر کے ماجد کا دوڑتے ہوئے ماجد اب پارے بول رہا کو کراس کا گر کس مدمہ چیتے نہیں سکتے ہیں چار رنس کم کی جانے اور گین بوڑی لائن سے باہر چار رنس کے لیے اچھا جی پدی اوور کی چلے دری چکی ہے عشرت حسین گولی اور یہ شاندار چکا آج کافی اور بلکہ 32 رنس اے بی خان دا لاؤن نے انس جاری دی 32 رنز دی سلور اوور اوش لے دی بدکل فالکن او دو کھلاڑیاں آؤٹ دی بسم اللہ الرحمن الرحیم بدکل 32 رنز دو چار اوور مکمل ہو چکے لاسٹ اوور میں انہوں نے 22 رن دیا ہے ماجد خان نے موسم ہم ڈر زیاد خراب دے دے وقت کے جی اے بی خان سلمان شاہین نشتے ہے زما با خیال اور پاسے کی دیشی بیٹنگ تا ہم راشی 32 رن جی نواب سے 32 رن جی نواز اختر سکور تا پوز کی 32 رن جی پینزم آور دے یہ ہمارا بزرگ ہے محبوب یوسف زید صاحب آپ کو اس وقت سعودی عرب سے دیکھ رہے ہیں تو کیا کہیں گے اس میچ کے بارے میں اپنے کمنٹ سے ہمیں ضرور آگاہ کیا ہے عمر اپنے تیز بولنگ کے لیے تیار اور رنجوان مختار سب کرنے میں مصروف ہے عمر اپنے بیٹے کا خاص اوور کر رہے ہیں عشرت کے بعد عمر فیاض خان سلام وعلیکم السلام فیاض اور سنگھ علی خیر برابر ہے بخنواز خان سواتی سلام جی وعلیکم السلام بخنواز صاحب خیر برابر ہے نواز اختر نواز ڈیر خا اشنا مہربانی مہربانی علی اکبر دا سوک ولاڈی دی وقت عشرت بیٹسمین دے اور فیض الرحمان بیٹسمین دے دی بدکل فالکن 34 رنز دی دو کھلاڑیان آؤٹ دی او پینزم اور جاری دے فیاض السلام وائے جی بالکل فیاض صاحب سلام میں اللہ سے ہوں اچت کا ذکر سے فیاض دے وقت فیلڈنگ کے دے دا سکرم انداز گتے شے فیاض جی آشم ارورا دوہا اٹھتی
और दो उम्र का सामना करेंगे। असद खान दिशानी सलाम जी, वालेकुम सलाम, सिंह अलग है, उजैर खान लतीफ खान दाकम से देजी दा डिग्री कॉलेज बॉय कॉलेज चपराम देजी बटग्राम डिस्ट्रिक्ट बटग्राम। और इससे पहले उम्र का वो मॉडर्न उन्होंने कराया है, अब सामना करेंगे उस रतों से। डेंजरस मैन इस रतों से सामना करेंगे उम्र का। और साइड की जाने क्लिक किया बगैर कोई रन बनाए, इसमें क्रूज करना जो है इस रतों पांच ओवरों के अख्तितम पर बत्तूर बत्तूर का चौदह स्कोर। ओवर के लिए फयाज को लाया गया है, इससे पहले पांच ओवरों के अख्तितम पर स्कोर पड़ता है। जोरदार अपील की थी कोर्ट के हेड की तमाम फील्डर्स और विकेट कीपर ने, लेकिन अंपायर अपनी जगह पर खामोश, काफी सीनियर और तजुर्बेकार अंपायर हैं इब्रारुल हक और उनका साथ दे रहे हैं इफ्तिखार, जिनका ताल्लुक कागोड़ा से है, तो दोनों काफी तजुर्बेकार अंपायर स्टंप पर भी गेंद इस गेंद को खेलने गए थे, फिलहाल गेंद की लाइन को मिस किया और इस गेंद को लच किया था अपने कोठे का पहला ओवर करते हुए यहाँ पर उनका सामना कर रहे हैं फिदार रहमान। अच्छी और बड़ी पार्टनरशिप की जरूरत है यहाँ पर बतूल फाल्कन की टीम को, क्योंकि शुरू ही उनकी दो विकेट नाकाम
آج کوم د بي اس ال انعقاد شوه درمه چې جاری دی د وخت دا د هډینګ کې بیټینګ ولا بتکول فالکنز دی او فیلډینګ ولا چې هغه بتکول دای نو د پټ دی د بي اس ال په انعقاد کې تاسو ته ښه ورغړی چل جا پر د میچ خورا جا تا چې دا باندې یونایټډ کا دتا نه تھا تاسو ټول کنټرول میچ څو پټینه راځه
सभी सभी तैयार करे हैं इस शख्स के लिए तैयार करे हो सुल्तान शिराजी दी वक्त लाए गुरी सुल्तान शिराजी सब अवेल खड़ा है बहुत अच्छी गेंदबाजी का तय सेमी और श्रेत भी बहुत खतरनाक ऑलराउंडर है क्योंकि इसका शुमार दुनिया के चंद ऑलराउंडर में होता है सेमी उपाय को क्रॉस का गेंद के साथ कोशिश करते हैं तो खेलने के लिए गए थे मुजाहिद खान का गवर्नमेंट डिग्री कॉलेज पर बॉयज के प्रोग्राम आगे में लाए गए कैप्टन टू कैप्टन इशरत क्रॉस करके मालिक है जो कि लेफ्ट हैंड बैट में रही है सभी तीन या चार पर मत स्टार्ट है पांच क्रॉस का गेंद किया उसने तो कट किया क्रॉस ने बैट पर पॉइंट किया है जहां पर मौजूद का फील्डर उन्होंने गेंद को फील्ड किया और इस गेंद पर कोई रन नहीं बना स्कोर बद स्कोर 51 दो विकेटों के नुकसान पर सईद खान तौहीदी सलाम जी वालेकुम सलाम कि बिल्कुल बादल आ चुके हैं आसमान पर और इसी वक्त भी बारिश आ सकती है सभी गेंद करेंगे सभी गेंद करेंगे इशरत को पार को क्रॉस है गेंद की इसको कट करना चाहते थे बैट्समैन या तो किनारा नहीं दिया गेंद में और गेंद कई विकेट के ऊपर के नुकसान हो गए इशरत को अलग की जाने चलते हुए मजबूर किया था गेंद पर इशरत को सभी बहुत उमदा बॉलिंग करते हैं गेंद करेंगे इशरत को अंपायर को क्रॉस का गेंद की बहुत ही उमदा गेंद मुकम्मल तौर पर डूब रहा बैट्समैन इशरत को इस ओवर में बिल्कुल समझ नहीं आए कि गेंद को किस अंदाज से खेले बाबा
جی فیاض لوگن کا میچ کب ہے؟ جی آج ہی ہے، یہی میچ ہے فیاض لوگن کا جو ابھی فیلڈنگ پہ سر فیاض کی میچ تھے دے وقت فیلڈنگ تھا وہ والا دی دا پنج گل لائن والا اور بیٹنگ والے چلے آگا دا بتکل فالکنز دی دے وقت بیٹنگ لائن تھا چلے محمد اقبال سے دے وقت بیٹنگ چلے بتکل فالکن چکم کیپٹن اشرت تھے بیٹسمین یری گئی تو پتہ لگے نا چیری گئی یا نہ یری گئی عطا الرحمان صاحب یہ بڑگام میں چپرگام گورنمنٹ ڈگری کالج ہیں ڈاکٹر فیاض چیتے دے عباسین ٹائیگر کے دے جی جی موسم ڈیر زیادہ خراب دے اور باران ساس کی لگی دادی موسم زیادہ خطیش ہے دادی کیپر شاتا جی دادی وقت کے زمان دا بس صحیح آواز ما ہو دے فناز را ساتھی دے نس بار کنا نکاڑی کو اتا گئی جناب عمر خان جوزی سے را کمنٹس کے لیے چ دیر خو جی کام فنازا جی نفس پہ دور کی خلق تا دا آوا بعد اس کا سو دے دے شکریہ تم ما کیش بڑرام کی داسی دقیقا دے مقام وقتن فوقتن ضرور بتا دے جی سر سر دا نئی نسل سرا ہے جنا دنیا کا مقام میرا سن پر کراچی دی جو ہے ہر سب میرا سر وا اختتام پر بیٹھا ہوا صاحب دا دی وقت 8 اور 9 اور 4 دے
اشرت حسین چکم د بډران سٹار دے هغه دی وخت په دریز باندې موجود دی نن ماشاء اللہ ڈیر زبردست اور دفاعی انداز کے لگیا دے عشرت حسین بیٹنگ کی ڈیر زبردست نن خب باؤنڈری ہوں لگول دی چکے چکے اور دا چرے کیپر یو بل کیچ ڈراپ کو دا عشرت حسین نو عشرت حسین تا یو بل جیوندان چرے گا ملاؤ شو جاری ہے دا یو رو دے زمنگا وای چی عشرت حسین اوریج دے سٹار نہ دے تو دا تاسو لپاره اغا کو اردو کی جو چی مو پہ تپڑ تو دا اغا تپڑ پہ شان تاسو لدا چی دا گورا تاسو چھکے ولا گورا ډیر زبردست چھکا سدی جن پر نشاط متوفر 3 یا 4 پدما کا سٹار سمی نے دوڑنا شروع کیا امپائر کے کراس کیا گیند کی بہت ہی عمدہ گیند مکمل طور پر بیٹھ رہے تھے کٹ کرنے کے لیے گئے تھے اور گیند گئی وکٹ کیپر کی گلاس میں اسپنر کی جانب چلتے ہوئے عشرت کافی خطرناک آل راؤنڈر ہے عشرت کسی تعریف کا محتاج نہیں یہ بہت سالوں سے میں اس کو جانتا ہوں بہت بڑا پلیئر ہے جو کہ بہت مشہور ہے یہاں پر مانسر اعتماد جیسے سلاخوں میں شام تک وہ تقریباً گیا ہے عشرت سامنا کریں گے سبھی کو بہت عمدہ بیٹنگ اس وقت کی سوچ سمجھ کے ساتھ بلے بازی کر رہا ہے اگر چار یا پانچ اوور اور کھڑے ہو گئے تو یہ خطرے کی علامت سے کم نہیں ہے یہ سمی گیند کریں گے عشرت کو بہت ہی عمدہ کے مکمل طور پر بیٹھ گئے بیٹسمین یہ تو کنارہ نہیں لیا اور نو اوور کے اختتام پر اسکور 72 اور اس کے دو کھلاڑی آؤٹ ہو چکے ہیں جی دا نو اوور جوش لل اور 72 اسکور دی اور دو کھلاڑی انجلے آگا وہ شیر نہیں بہت ہی
شیریار نسیم ٹارگیٹ سو دے جی ٹارگیٹ کو لانے سے دے وقت کے اگر تک سو دے جی دسم لسم اور جاری دے اور دو اوٹ شی بھی دی دا بدکل فالکنز اور نے گڑی 78 اور اس کے دو کھلاڑی آؤٹ بی ایس ایل لائیو میچ دی وقت وائس آف بڑ گرام او دا کولا دا بڑ گرام دوڑو پیجنو بانی پا سوشل میڈیا بانی تاسو لائیو کرتے شئے او تاسو ٹول مینوال دا جو سمرہ دا لائیو گوریا او تا خواستے چی دا ویڈیو دیرہ دیرہ شیئر کئے چی دا نور مینوال تا املاد شی او دا بی ایس ایل آواز سرے دا پورا دنیا تا اورسی بالنگ کی جو ٹیم ہے ان کے کیپٹن کو اس وقت کیپٹنسی دکھانی ہوگی کیونکہ اس وقت جو منجے ہوئے بیٹسمین ہیں وہ کریز پر موجود ہیں اور ان کو آؤٹ کرنے کے لیے ان کی کیپٹنسی ہمیں دیکھنی ہوگی ان کی بالنگ پلیسمنٹ دیکھنی ہوگی ایک مرتبہ پھر بالر ایم پائی کو کاسٹ کیا ایک اچھی بال اور اس کو اچھے انداز میں کٹ کیا مڈ آن کی جانب ٹوٹل اسکور 82 جتنی بھی تعریف کسی بھی ناخوشگوار واقعے سے نمٹنے کے لیے چوکس اور دا یو بڑا زبردست چکا دو تیسرا اسکور 88 اسکور ٹوٹل اسکور 88 ناٹ 83 88 رن 3 وکٹ ابراہیم خان 88 بیٹسمین کا نام ہمیں اگر پتا چل سکے جو آؤٹ ہونے والے بیٹسمین لیکن انہوں نے اپنی ٹیم کو ایک ایسا پلیٹ فارم دے دیا کہ اس کے بعد اگر کوئی بھی بیٹسمین آئے گا تو وہ دم کر کھیلے گا ایک اچھا پلیٹ فارم دینے کے بعد وہ آؤٹ ہے اور آؤٹ بھی ایک ایسی شاٹ پہ جو تقریباً سے ہونے لگے تھے لیکن وہ کہتا ہوتا تھا باؤنڈری تو بالکل کر رہے بہت ہی عمدہ بیٹنگ کا چوتھی اسکور بنانے کے بعد بازیز اپنے پویلین واپس اسی درمیان اگلی بال آئے امپائر کو کاسٹ کیا بال اچھی بال تھی کٹ کیا پوائنٹ کی جانب اچھی فیلڈنگ کا مظاہرہ کوئی اسکور اس درمیان نہ بن سکا اسکور بدل وہی 88 اسکور اس وقت احمد بیٹنگ ٹیم کا ایک اور بال اور اس کا کھیل کیا اور جی وقت کے ٹوٹل اسکور 94 رن 3 وکٹس
تماشگر کثیر تعداد کے راغلی دی اور دا میچ نا خوب جائے موجود ہے عشرت احمد 50 رن پورا اور اس کے تین کھلاڑی آؤٹ ہو چکے ہیں کافی مہنگا اوور جاری ہے سمی کا زبردست بیٹنگ اور کرس گیل سمی ایک مرتبہ پھر گیند کریں گے عشرت کو تین یا چار قدموں کا اسٹارٹ امپائر کے کروس سے گیند کس گیند کو کٹ کیا بہت ہی عمدہ اسٹارٹ چار گیند کو روک نہیں پایا اور گیند باؤنڈری لائن سے باہر کیا رن کے لیے کیا عمدہ اسٹارٹ کیا ہے عشرت نے میرا یہ خیال ہے کہ کوئی بھی اس وقت یہ نہیں چاہے گا اور عشرت بھی اس سے واپس آئے جس انداز میں وہ کھیل رہے ہیں جتنی ریفریشمنٹ اور جتنی انٹرٹینمنٹ وہ اس وقت اس کراؤڈ کو دے رہے ہیں کوئی بھی یہ نہیں چاہے گا کہ عشرت کریز سے واپس جائے انتہائی دلکش انداز میں وہ کھیل رہے ہیں عمدہ اسکور ہمیں دیکھنے کو مل رہے ہیں اس عشرت بدستور کریز پہ اور کہا جا سکتا ہے اس وقت جو بالر اس وقت سمی جاری ہے اپنی بالنگ کے لیے 21 اسکور کنسیڈ کر چکے ہیں وہ اپنے سفر میں 21 اسکور دے چکے ہیں سمی ایک بار سبا پھر اگلی بال کے لیے آئے اور اس بال کو ہلکا سا پش کیا اور تیز رننگ کی اور کامیاب ہوئے جارحانہ بیٹنگ اس وقت جاری ہم لوگ دیکھ سکتے ہیں انیشیلی جب انس کا سٹارٹ ہوا تھا پہلے ہی اوور میں دو وکٹ گما چکی تھی لیکن اس کے بعد عشرت نے آ کے اپنی ٹیم کو سہارا دیا پہلی جو وکٹ گری تھی ہماری پانچ سو ریکارڈ آ رہا ہے تین اسکور پہ اسی طرح دوسری وکٹ بھی تین اسکور پہ گری جبکہ تیسری وکٹ فضا کے نام پہ گری جو 88 اسکور کے اوپر ایک بڑی پارٹنر شپ ہم نے دیکھی یہاں پہ 85 اسکور کی پارٹنر شپ میرا خیال ہے بگیسٹ پارٹنر شپ ہم کہہ سکتے ہیں اس ٹورنامنٹ کی ابھی تک بہت ہی عمدہ بیٹنگ کا مظاہرہ عشرت اور ماجد کی جانب سے کیا گیا فیاض بالنگ اینڈ پہ موجود اپنا دوسرا اوور کروائیں گے جبکہ جو بالنگ ٹیم ہے اس کا 12th اوور جاری ہے 12th اوور ابھی شروع ہونے والا ہے بیٹنگ ٹیم اس وقت بہت ہی اچھے انداز میں بیٹنگ کی جا رہی ہے اور بڑے پازیٹیولی وہ لوگ اپنی کریز پہ چمے ہوئے ہیں عشرت سامنا کریں گے فیاض کا اچھی بال باڈی کے ساتھ اس دوران لیا گیا اسکورنگ تھوڑی سی ان کو تھوڑے تیز کرنی ہوگی کیونکہ فیلڈر بالکل کریز کے ساتھ ہی موجود ہیں رن لیتے ہوئے بہت زیادہ احتیاط کرنی ہوگی انہیں بالنگ ٹیم کی جانب سے کیپٹنسی کا تھوڑا سا لیکنگ ہے یہاں پہ میں دیکھ رہا ہوں اچھے بالر ہیں ان کے میں پہلے بھی کچھ میچز دیکھ چکا ہوں تھوڑا سا یہ جارحانہ بالنگ کرواتے ہیں بیٹسمین کو اکثر یہ تیز دلاتے رہتے ہیں
ابھی اگر آپ ان کا ایکشن نوٹ کریں اور ان کے بالنگ کے انداز کو نوٹ کریں تو یہ اگر بال ہیٹ ہوتی ہے تو یہ نیئرلی بیٹس مین کی کریز تک پہنچتے ہیں بیٹس مین کو تیز ہلانے کے لیے تاکہ وہ کوئی نہ کوئی غلط ہٹ کھیلے. پیاز ایک مرتبہ پھر دوڑنا شروع کیا لانگ رنر کے ساتھ اس بار بالنگ کرواتے ہوئے پیاز آئی امپائر کو کاسٹ کیا اس مرتبہ ایک اور اچھی بال لیکن فیلڈر مکمل طور پر بال کو پک کرنے میں ناکام رہے جس کی وجہ سے بیٹس مین واپس اپنی کریز میں پہنچ گئے. پیاز ایک اچھی بال اور ان کا ایک آج میں دیکھ رہا ہوں کہ وہ آج جارحیت بال میں نظر نہیں آ رہی پیاز کی اور شاید اس کی ایک وجہ یہ بھی ہے کہ بیٹس مین مکمل طور پر اس وقت بالنگ لائن اپ پہ حاوی ہوئے ہوئے اور بیٹس مین اس وقت میرا خیال ہے ان کو یہ بال فٹ بال کی طرح نظر آتے ہوئے پیاز ایک مرتبہ پھر آئے دوڑ امپائر کو کراس کے بال کی اچھی بال شارٹ آف دی پچ بال کافی اونچی رہی اور امپائر کا اشارہ کہ یہ وائڈ بال ہے. امپائر کا اشارہ کہ یہ وائڈ بال ہے کون سا بال زیادہ ہائٹ میں تھا امپائر کا اشارہ تقریباً ٹھیک ہی ہے. اسکور 112 بارہویں اوور کا کھیل جاری تماشائیوں کا ایک بہت بڑا کراؤڈ یہاں پہ موجود اور یہ کیوں نہ ہو ایک عرصے کے بعد پروگرام کے اندر اتنا ایک جوش و خروش اور اتنی اچھی انٹرٹینمنٹ مہیا کی جا رہی ہے. ایک اور بال اچھی بال کی تھی اور اٹھا دیا ہے اس کو مڈ آف پہ اور یہ چار ہے. یہ پہلی ہٹ ہم نے دیکھی پہلا چوکا بولی کنسیو کی نور محمد نے سکور 116 اپنے بالنگ لائن پہ موجود. پیاز ایک اچھے بالر جانے جاتے ہیں لیکن آج یہاں پہ میرا یہ خیال ہے کہ کوئی بھی اور اسی درمیان پیاز آئے بالنگ کے لیے ایک اور اچھی بال یارک کرنا چاہتے تھے لیکن مکمل طور پہ کامیاب نہیں ہو سکے یارک کرنے میں. یہ بال بیٹس مین کا ایک اچھا انداز اس بال کو ڈیفینسو انداز میں انہوں نے کھیلا ایک اسکور کا اضافہ اسکور 117 بارہویں اوور کی چار گیندیں اب تک پھینکی جا چکی ہیں. بالنگ ٹیم سے میری دوبارہ ریکویسٹ ہوگی کہ پلیز اپنی جتنا کتنا جلدی ہو سکے آپ لوگ بیک ٹو بیک بال کریں تاکہ آپ لوگوں کی بالنگ جو ہے اوور جلدی جلدی ختم ہو سکے. گراؤنڈ میں اس وقت صورتحال یہ ہے کہ تھوڑی ہی دیر میں جیسے ہو سکتا ہے کہ بال نظر نہ آئے. اسی درمیان پیاز کی اگلی بال اور اس بال کو کھیل دیا ہے لیگ جا نے آئی تھنک کہ یہ بائک اسکور ہوگا لیکن امپائر کا اشارہ دیکھنا ہوگا ایک اسکور کا مزید اضافہ. میں مائک دوں گا اسی درمیان اپنے ساتھی کمنٹیٹر شاہ خالد کو. بسم اللہ الرحمن الرحیم شکریہ شکریہ جمیل فیاض چھوٹے رنوں کے ساتھ دوڑتی ہوئی آئے امپائر کے پاس سے گزرے گیند کی خوبصورت شاٹ مگر وہاں پر چونکہ فیلڈر موجود ایک ہی رن بن پائے گا اور بنانے میں کامیاب ہوئے ایک رن کے اضافے کے ساتھ اسکور بڑھتا ہوا 119 بارہویں اوور کا کھیل اختتام کو پہنچا. عشرت احمد کم چیز بٹگرام اسٹار دے اور ننے دا بی ایس ایل بٹگرام سپر لیگ اور تین بچوں کے نقصان پر انہیں کا بارہواں اوور اختتام کو پہنچا. بالکل بالنگ میں تبدیلی کی جا رہی ہے اور لایا جا رہا ہے ایک اور بالر یونائٹیڈ
اور اب سامنا کریں گے زبانڈا یونائیٹڈ رانا فواد ہوں بھائی اسی طرح پر غم دی وقت بڑی چانی پہچانی شخصیت بڑا کردار ہے پروگرام میں کرکٹ بحال رکھنے اور کرکٹ کو فروغ دینے میں بٹگرام کی وزر بیا دا کرکٹ بحال ہے بٹگرام سپر لیگ نثار بانی چیئرمین عبدالرحمن دیشانی نثار باقی آرگنائزنگ کمیٹی ممبران محمد سہیل اشرف خان اور نور جی ابو سمر ٹیم نے بھی یہ بہت زیادہ شکریہ ادا کیا تھے چاغو یوزل بیا بٹگرام کی سیری کی پر کے پاس سٹور کی سیری کا اضافہ بحال کو 120 تین منٹوں کے نقصان پر حال کی کا یہ سن پورا انتظامیہ اسپیشلی دا عبدالرحمن دیشانی اور دا سہیل ڈیر غلط ناس تھے منگ دا غو دیر محنت تا دیر تک دو دا انتہائی خوبصورت شاید روزے میں کامیاب ہو جائے بڑی اچھی فیلڈ وہاں پر کڑے فیلڈ کی جانے سے دو رکھوں کے لیے ہو سکتے ہیں مگر ٹیک اپ کر رہے تھے دوسرا فیلڈ تو ایک ہی رنگ بس پایا وکٹ کیپر وکٹ کیپر جانے والا ہوں تین وکٹوں کے نقصان پر اننگ کا تیرہ اوور اب نور محمد سامنا کریں گے نثار کا نثار اگرچہ رن اپ اس کا بڑا شاٹ ہے لیکن بڑے اچھے طریقے سے بولنگ کر رہے ہیں اس وقت حسین عالم سو اور نورمال جی دا 20 اوور دی ابھی وقت دا 13 اوور چلے گا شروع ہو 12 اوور شروع دا امپائر کی طرف دیکھا کہ شاید اسے وائڈ بال قرار دے مگر امپائر اپنی جگہ پر خاموش کر رہے ہیں سکور میں کسی رن کا اضافہ نہیں نسبتا اچھا ہوا ابھی تک کوئی بڑی اس اوور میں دیکھنے کو نہیں ملی جی دا مشرور چلے گا کشرور تفاری اور مشرور چلے گا دا مشرور لحاظ میں ساتھ گیند بولنے کا بارو ہوں یا مشرور چلے گا بولنے کے لیے اور کشرور چلے گا بیٹنگ کے لیے دوارا حالی کی ملی کی اور کشرور چلے گا دا مشرور لحاظ میں ساتھ اور گیند بار وزار کے لیے چلے گا اختتام کو پہنچا 127 تین منٹوں کے نقصان پر جب تک عشرت ہے تو یہ آخری اوور یقینی طور پر ان کی کوشش یہ ہوگی کہ زیادہ سے زیادہ رن عشرت نے ابھی تک 60 سے اوپر کے رن بنائے ہیں سامنا کریں گے فیاض کا اور یقین طور پر یہ وقت ہے کہ رن بنائے جائیں فیاض آئے بڑی زبردست
लंबे रन के साथ भागती हुई आई अंपायर के पास से गुजरे। गेंद की शॉट को बाहर निकले खेलने की कोशिश की, मुकम्मल तौर पर बीच में गेंद गई विकेट कीपर के पास। 131 तीन मिनटों के नुकसान पर इनिंग का ही 14वां ओवर। फयाज अगर पाए के बॉलर ने तो यकीन तौर पर इशरत डिस्ट्रिक्ट पाकिस्तान के सबसे मशहूर बैट्समैन ऑलराउंडर और इंतहाई बेहतरीन प्लेयर फयाज की कोशिश होगी कि उसको कंट्रोल किया जाए और इशरत की कोशिश होगी कि ज़्यादा से ज़्यादा रन बनाया जाए। शॉट दो फील्डरों के दरमियान, फील्डर के पीछे और बड़ी अच्छी फील्डिंग, एक ही रन बन पाएगा। स्कोर बढ़ता हुआ 132 तीन विकेटों के नुकसान पर इनिंग का ही 14वां ओवर। याद माजी अजाब है यार, अब हमें याद है कि जब हम खेला करते थे तो इशरत हमारे साथ हुआ करते थे और आज तक उनकी फिटनेस काबिल दीद, यकीनी तौर पर उन्हें ना ले वो चलेगी हम मजारा वो वक्त शेर का वो अखल पेज ना लगे ना बोला दे तेरह ओवर शीरी चौदह ओवर जारी दे और दे वक्त की बल्लो बगाड़े चलेगा उस वजह से सलोर के लड़ा ना उठ लो स्कोर जी दिया 132 132। कमेंट्री वाले में जान नहीं है भाई, इसको गाना खिलाओ। सीधा बलराम सीनियर प्लेयर दे क्रिकेट और माहिर तालीम शाह खालिद अखुन खेल से देखो मुझे कमेंट्री के दे वक्त इशरत सूरन जी इशरत दे वक्त पर 68 रन माने वाला आउट फयाज गेंद करेंगे इशरत को 132 और उसके चार खिलाड़ी आउट हो चुके हैं। फयाज ने दौड़ना शुरू किया अंपायर के क्रॉस के गेंद की बहुत ही उमदा गेंद मुकम्मल तौर पर फेंक रहे इशरत स्टंप की जानिब चलते हुए। क्या शानदार गेंद फयाज की 140 तकरीबन प्लस इतनी तेज गेंद थी फयाज की ऑफ कंपनी गेंद थी मुकम्मल तौर पर फयाज काफी अच्छी बॉलिंग करते हैं ओवर में इसके लिए जाने जाते हैं इशरत और गेंद को बॉलर की सर से ऊपर से खेला चैलेंज कर रखा था फयाज ने लेकिन इशरत जैसे बल्लेबाज को चैलेंज करना बहुत मुश्किल होता है। फयाज सिरे चैलेंज पर खड़े इशरत टोटल 138 जल्दी हो सके ये मैच स्टार्ट किया जाए क्योंकि टाइम बहुत कम है। अंपायर इफ्तिखार और अबरार को चाहिए कि जितना जल्दी हो सके ये मैच जल्दी चलाए क्योंकि टाइम बहुत कम है। 138 और उसके चार खिलाड़ी आउट हो चुके हैं। 14 ओवर का खेल मुकम्मल हो चुका है। माजिद अपने ओवर का अपने कोटे का 138 और उसके चार खिलाड़ी आओ 15 ओवर शुरू होने वाला है। माजिद दौड़ना शुरू किया तेज हुए अंपायर की क्रॉस के गेंद की गेंद को कट किया बैट्समैन ने डिफाइन दाव के साथ खेले गेंद को ऑन साइड पर एक रन बनाने का मौका था। आहिस्ता आहिस्ता बैट्समैनों ने एक रन मुकम्मल किया 139 और उसके चार खिलाड़ी आउट हो चुके हैं। एक मतलब फिर
इशरत सामना करेंगे माजिद को, माजिद अपने टीम का अपने छोटे का तीसरा ओवर कर रहे हैं। माजिद एक मरतबा फिर गेंद करेंगे इशरत को, जितना जल्दी हो सके इतना जल्दी किया जाए क्योंकि टाइम बहुत कम है। माजिद दौड़ना शुरू किया तेज है, अंपायर के क्रॉस का गेंद की इसके लिए जाने जाते हैं। ये इशरत ने बॉलर के साथ ऊपर से खेला, शानदार चक्का और दूसरा 80 रन का जिन्हें इशरत क्या कर गई है छह रनों के लिए। टोटल स्कोर 144 145 और उसके चार खिलाड़ी आउट हो चुके हैं। बहुत ही उमदा बैटिंग माजिद, गेंद करेंगे इशरत को, माजिद ने दौड़ना शुरू किया, इफ्तिखार को क्रॉस किया, गेंद की गेंद को कट किया थर्ड मैन की जाने, वहां पर बड़ी महारत के साथ इस गेंद को एक रन बनाने का मौका था। एक रन बनाया इशरत ने, स्कोर 146 और उसके चार खिलाड़ी आउट हो चुके हैं। 15 ओवर का खेल जारी है, Magnificent batting by the young man in Ishrat. Majid, turn the shoot. Iftikhara! Oh, Iftikhara! Bang, we bang. Bara away. شاہد امین چې دی وخت دا جدین لایو دی او دا ڈی ایس ایل برنامه سے پہلے میچ پوری شاہد امین سے امن دوست ویلکم تے ہر کلے وایو تاسو دا ویو بی پس کوم باندې دا لایو میچ ګورای سب بدل غواړای خپل وخت ته یادی دی او کنه شاہد امین چې کوم دا ال شیراز غزبانا ډیر تیز بیٹسمینو او دی وخت دا یو بل سید سلیم شیرازی کوم چې دال شیراز سینیئر بیٹسمین او دا دواړه دی وخت یو ځل باندې لایو راغلل مستاسو دواړو ډیر مننه دا دواړه شاهد امین او سید سلیم شیرازی دا دال شیراز او غزبانډا ټیم لیرانزو کوم چې په های سکول ګراوند شاته را لګیدل او دا په ټولا او دې دوران کې یو بل شاندار چکا او دې سره چې 150 سکور چې هغه مکمل شته स्कोर 152 कदलासा 4 विकेट्स इशरत अहमद चे जगह देवक के पर 80 रन माने नट आउट थे और सिर्फ 20 रन वो बता दी सेंचुरी का मोल पर दाल अवल ने बैट्समैन ने इशरत अहमद कम चे डी एस एल अवल ने 50 बोला और देवक के सेंचुरी तरफ तो हम रवान दे तो कचरी सेंचुरी बोला ना बाल अवल ने सेंचुरी भी इशरत अहमद जी शाहिद अमीन साहब और सलीम शेराजी साहब का सुबह सब लगवा लगा दिया सिर्फ हाथ लगाने में कमेंट्स के जरूर मुंतरा अपना राय शेयर करें। احسان اللہ سعودی ریاض نا سلام نجی وعلیکم السلام ڈیرا منہ نے تاسو د ریاض نہ ګوره سبا ویل غواړی دا بی ایس ایل په حق لا باندې خپل رائے من سره ضرور شیئر کړئ او بل چې دا څومره مینوال دی وخت ګوري لیکن دې شي چې دې کومه دې وخت کې 152 رن دے آؤٹ آؤٹ او دې سره یو بل رن آؤٹ شو نو پنځه کلاډان چې هغه آؤٹ شول د بدکول فالکنز او سکور دی 152 152 رن نه صحیح آؤٹ بالکل زبردست آؤٹ و ارے ته تم مایک لګول لګا نه دی جن چې ته وایې جوړو کې بس عبدالسلام وی رن سو دی جی 152 رن دی او 15 کے لاڑیاں چلی اگا اوٹ شیوی دی او دا دی وقت کے شپڑسم اوور چلی اگا شروع دی 152 سکور 5 کے لاڑی اوٹ اور اننس کا یہ 16 اوور جاری ہے 15 اوور 152 سکور دے
इशरत अहमद जो इस वक्त 80 रन पे नटा उठे जिनमें 7 बुलंद और 12 छक्के थे। 80 तकरीबन 85 रन बांधते हुए लाड़ दे और बेहतरीन शॉट और खिस्ता छक्का जबरदस्त। दूसरा स्कोर चल 158 और इशरत चले गए 86 तरह और रसीद सिर्फ 14 रन पर फासला के दे लगा तैयार कुछ सो मशीन इशरत भाई इशरत भाई वेलकम बैक। इशरत के इस छक्के के साथ स्कोर बढ़ता हुआ 158 चार विकेटों के नुकसान पर इशरत पहुंचे 81 इशरत को बाकी हुआ है अपार के पास सत्तासी पर 9 लगा चुके 9 छक्कों की वजह से 87 के स्कोर पे इशरत कुल स्कोर 164 फयाज बाकी हुआ है अंपायर के पास से गुजरे गेंद की इशरत को एक और शॉट गए मगर डबल माइंड हो गए इशरत फिर भी बड़े अच्छे तरीके से कट किया एक रन हासिल किया दूसरे रन के लिए वापस मुड़े मगर मना किया दूसरे बैट्समैन ने। इद्रीस आए हैं पिछले मैच के हीरो आखिरी वक्त पर बैटिंग करने आए थे 2-3 छक्के लगाकर मैच जितवाने में रन के दर अदा किया था आसिफ और सामना करेंगे फयाज का अंपायर से गाइड देने के बाद तैयार हुए फयाज का निस्बतन महंगा ओवर जो इस वक्त जारी है फयाज आए अंपायर के पास से गुजरे गेंद की इद्रीस को शॉट व्हाट अ शॉट तमाशाइयों के ऊपर से मोटरसाइकिलों के दरमियान गेंद जाकर लगी एक और छक्का तो 6 रन के इजाफे के साथ स्कोर बढ़ता हुआ 170 नुकसान पर क्रिकेट पहली विकेट 3 के स्कोर पर दूसरी 3 पर तीसरी 88 के स्कोर पर चौथी विकेट गिरी 132 पर और पांचवी विकेट गिरी 152 पर आसिफ बदकिस्मती से रन आउट हुए गेंद आने का इंतजार गेंद तकरीबन वापस आ गई है और रुमाना तैयार हो रहे हैं एक दफा फिर फयाज जिसका सामना करेंगे इद्रीस जो बुलंदबाजा छक्कों के लिए बड़गाम में मशहूर है टेनिस बॉल के साथ बहुत जबरदस्त क्रिकेट खेलते हैं फयाज आए गेंद की और इस मतलब खेले हैं बहुत ही उमदा गेंद बाउंड्री लाइन से बाहर 4 रन का और इजाफा अंपायर का इशारा किए ओके बल्ले से लगता हुआ ये शॉट तो 4 रन के इजाफे के साथ स्कोर बढ़ता हुआ 175 5 के लड़ाना उठती और दे सारा 16 ओवर से भी मुकम्मल स्टेन 4 ओवर मजीद ये एक ऐलान है कि अगर इशरत सेंचुरी बनाने में कामयाब हो जाते हैं तो ताई स्पोर्ट्स की तरफ से उनको 1000 रुपये का नकद इनाम मिलेगा तो इशरत बाई डू मोर नए बॉलर आई थिंक हाशम अली उजैर सॉरी ओजेर है नए बॉलर जिसका सामना करेंगे इशरत 16 ओवर के खिताब पर गोल स्कोर 175 175 इकरामुल्ला खान की तरफ से इशरत के लिए 500 रुपए का इनाम इकरामुल्ला खान जिसका ताल्लुक प्रोग्राम गिरोरी से है यकीनी तौर पर जितनी भी तारीफ की जाए इशरत की कम है हमेशा ऐसे मौकों पर बड़ी नींद खेलने के लिए मशहूर है मुझे याद है कसपुर के मकाम पर फाइनल मैच था जिसमें अकेले उसने बैटिंग की थी और इतनी अच्छी बैटिंग इस मरतबा कट किया बड़े खूबसूरत तरीके से थर्ड विकेट पे अच्छी फील्डिंग मौजूद गेंद को रोकने में कामयाब हुए मिसलिंग का नजारा सुस्ती दिखाई उन्होंने और एक रन का और इजाफा तो दो रन के इजाफे के साथ स्कोर बढ़ता हुआ 177 इशरत के 2 रन के इजाफे के साथ
उनका साथ स्कोर बढ़ता हुआ 90 90। बारिश की बूंदा बांधी है लेकिन वैसे लगता ये है कि बारिश होगी नहीं। इनिंग का 17वां ओवर मिनावालो बारान शुरू शो और ये आमतौर पर ये बड़गाम की क्रिकेट है और यहाँ अगर बारिश हो भी नहीं हो तो बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नन डेरा यो जबरदस्त मैच शो او د میچ اشرت بھائی چې کوم سره کوم ولاړ دی چې هغه د گراوند په سلور په درې طرفو تقریبا هغه چکی ولګولي 11 چکی او 8 چکی په نن میچ کې هغه ولګولي او 101 رنز وکړو شایقین کرکټ کراوډ ډیر جاتو ډیر جات خلکو خو دا به هم چې بدقسمتی پورته وې ما چې تقریبا 192 یا سمتنګ سکور چې کوم هغه د بدګل فالکنز او سلور اوریج وی هغه پاتې وي او د باران میچ دې هغه د باران نظر شو اشرت بھائی تاسو بس وجہ تاسو لپاره ہارڈ لگو یا گڈ لگو دی حالت تاسو سوچ جی سنچری مو ولا غیر باوجود چکم دینو میچ چ دی هغه دغه شو زکه چې میچ به بیا دی وی خگی شپګه اوري کې شو به تاسو لپاره یو گڈ لگو یقینا تاسو لګیل تاسو به میچ ګټلو بسم الله الرحمن الرحیم بیاز بھائی بس دا خو ظاهر خبر ده نن زمون پوزیشن چې کوم غړ خو او 70% دی وخت کوم دی زمون چانس دی وین او بس بد قسمتی ورته ویل شو یاره په داسه ټایم کې باران راغی او میچ پاتې شو اشتد بھائی ډیر زبردست گیم تاسو کو کٹس پک اوم لگول سنگل ڈبل پک اوم کو باز دا سے اور بوجھ تاسو بالکل تقریبا کی با کوشش کو تاسو بالکل ډیر ایزیلی تاسو با اغا رکاو گیند چکم دے نو کم یو داس پک موڈ کی تاسو دغه شو وای چیر بھائی نن تاسو جن کی وجہ سینچری لے بارا یا شو کٹ سکور بکوما نو لاون نو ہم پلان دا کڑو دے ٹرانس نمک کر کے نن ٹرانس کو ٹو چون کے نن بیٹنگ کو دے کہ چھ زنگ سی ادم آسان نہیں کنا چون کے دوسرے میچ نو مخ کی شوی دی چھ زنگ شوی دے نن زمو خپل پلان دا یار زمو بالین خدای ان شاء الله مون 160 70 رن زمو گنا مو سیف کو بل نن سٹارٹنگ نمون تا الگ نقصان شو لاول اور گد وکٹ آؤٹ سی زمو گنا اگے سر مون لوانے چ کم دے ڈیفنس ریموٹ کرا لو گنا سٹارٹ زمو پلان دا چ لاول نے پاور پلیئر کی کم از کم 70 75 پتے مون زو لگا نو بس آرام آرام سر 7-8 اور سر زمو میس کے دا پلان فدا تا مو جرا 15-16 اور بولے مون بڑا لو ان شاء الله نو بیم 180 190 پلس کی اگے مون کافی دا پوری کامیاب شو اشرت بھائی شائقین کرکٹ چکم دے غدا سر عزت مینا کی ڈیر جت محبت کی کل جتا سو گیم کو چکیلا گولے چکیلا گولے ڈیر جت کراؤڈ چوغا پر جوش او او اغید انعامات چکم دے اعلانات ہم کر دی چکم پیسے دی غس ما جیب کے پر دی کم کسان چ دی پات دی غ بمرا کی نو غدا مختلف ٹیم دی ٹیم نو دی لگا دے یو بل ٹیم پلیئر راضی یا دے اگے سپورٹر راضی او تا سو لپار غد انعام اعلان کی نو دا یقینا دا بڑا گرام کرکٹ لپار یو پوزیٹو سائن دے تا سو بڑی تماشگر لپار سو ہے زه خدای ما چې تاسو ته پته ده چې زه همیشه د پاره هغه چې هر کړي او سوکو مې لگا نو زه په خپل هم د تماشګر سره د هي مینا کوم دغه دی وجه دوه سپورټ زیات ما سره مطلب تاسو تاسو د چې مینا تاسو ورکوي کرکټ سره کوي یا د بډګرام عوام سره کوي یا چې تاسو کوم ټولرنس دی دغه تاسو نن سلام ملاو شو بالکل دې تاسو نه مخه ده نو زه د کراوډ ان د هي مشکورې ما او هر ځای کې چې کوم دې کوم میشین او زه ګورم چې دا زما کراوډ شي اسپیشلی هغه زیات دي نو هغه دی وجه زه اوس روم لګ مطلب پاتې کېږم دا چې هغه دی وجه هم سره سپورټ کوي تھینک یو اشرت تھینک یو د میډیا چکم زمګرونه دی او زه اشرت ته اوس چکم خلکو انعامات را کړی دي استاد صبح مخه اشرت ته هند اور کوم او د دې دغه چکم دی دغه اختتام چدي هغه کوم سره نور چې کوم زمګرونه ډیر داسې چې غیلا نات کړ دي دا باران دی وجه تل دي موږ په خیر سنا لوم ما سره غلس پروت علي میچ کې یا هغه باغ چې کوم انعامات چې کوم دي هغه غمت را ورسي او زه به شت به دا ډیر مننه ډیر مننه ډیر مننه